سلام آ توهان بشير خان قريشي جي جيڪو آ سو مٽ آهيو سمجهي اسان توهان کي اهو عهدو ٿا ڏيون توهان اسان جا ڀائر آهيو اسان به دليريون ڀينر آهيون توهان جهڙن شينهن جون ڀينر آهيون اسان توهان کي گهرايو آ هن وقت اسان هي ٻاهر بيٺا آهيون ننڍڙا ٻچڙا ٻاهر بيٺا آهن اسان هي آخرا ائين نه ٺاهيا آهن جيئن جهرڪيون چونب ۾ ڪک وچ کڻي ۽ وڃي کائينديون اسان ائين آخرا اهي ٺاهيا آهن. توهان کي جس هجي، توهان جيڪا همت ڪئي آ، توهان کي سڄي سنڌ جو سلام ٿي ڪري ۽ توهان پڪ سمجهو اسان توهان سان گڏ بيٺا آهيون. انشاء الله اسان پنهنجا توهان جون وڏيون وڏيون مهربانيون، توهان جهڙن ڀائرن جون اسان جي مٿان امدادي آئي آ، مهرباني آ توهان اسان وٽ آيا آهيو، اسان نڌڻڪا آهيون، اسان توهان جون ڀينر نڌڻڪيون آهيون. اسان پنهنجي ڏيهه جا پاڻ مالڪ آهيون، توهان ڏکيا ڪيو، گهٻرايو نه، توهان رڳو جيڪا همت ڪئي آ نه. ان توهان کي سڄي سنڌ ساراهي ٿي، ان همت کي برقرار رکو انشاء الله. اسان توهان سان گڏ آهيون، اسان توهان جي آواز سان گڏ آهيون، اسان توهان جي آواز سان گڏ آهيون، اسان توهان ڀائرن شينهن تي ناس ٿيون پيون، اسان توهان جي خاطر ٻاهر نڪري بيٺيون آهيون، هي آخر آ جيڪي هن سو اچڻ وڃڻ جي شيء آ، خالي هٿ کڻي وينداسين، جيڪڏهن اڄ مري پياسين ته توهان جهڙن ڀائن تو صدقي آهيون، ٺيڪ آ نه، ڪائي ڳالهه ناهي، مسئلو ئي ناهي، ٺيڪ آ، مرڻ برحق آ، مرڻ ميڻو ناهي. جيڪڏهن شهيد ٿي وياسين، مري مئاسين ته شهيد آهيون. اسان توهان ڀائرن جو آسرو هيو، انتظار هيو. توهان جي مهرباني آ توهان اسان جي ڪکن ۾ آيا آهيو. اسان ڀينر توهان جون آهيون. اسان سنڌين ڀائرن جي عزت آهيون. اسان توهان جهڙن غيرتن ڀائن جون ڀينر آهيون. توهان جهڙن ڀائرن شينهن جون ڌيئر نياڻيون آهيون. چيو ته هي ڊاڪٽر نياز ڪالاڻي توهان وٽ پڳو آهي ۽ توهان ٻين قومپرستن کي ڪهڙو پيغام ڏيندو ۽ ڇا چوڻ چاهيندو ته هو توهان جي لاء ڇا ڪن؟ لطيف پليجي کي به خاص پيغام ڏيڻ ٿا چاهيون ته اسان جي ائين ئي جيئن ڀائو آيو آهي ائين ئي اسان جي اهو به مدد ڪرڻ اچي ۽ قادر مگسي ڀائو کي به اسان پيغام ڏيڻ ٿا چاهيون جيئن هي اسان وٽ ڀائو آيو آهي ته اهو به اسان جي ڪکڙن ۾ اچي اسان جو حال ڏسي وڃي ۽ ڊاڪٽر نياز ڪلياڻي سمجهي ۽ جيڪو آ سو اسان اهڙو انهن کي ساراهيون ٿا ۽ جيئن اسان جو مصطفيٰ اهو قريشي هيو بشير خان قريشي اسان ايتري اهميت هنن کي ٿا ڏيون ڀائوء کي ٿا ڏيون جو هن وقت اسان جي ڪکڙن ۾ آيو آ اسان جي عزت ڪئي اٿئي ان کان وڌيڪ اسان جي عزت ڪهڙي هوندي ٺيڪ آ الله آباد ڪندس ٻچڙن کي پروردگار اهڙن ڀائرن کي ڪو سوا نه ڏيندو هي اسان جا شينهن ڀائر آهن نه ته اسان رات جو به ڌرڻو هڻنداسين تيار آهيون اسان به توهان جي توهان جون مهربانيون توهان جون مهربانيون.